من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل؟ ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل وجعلهم كعصف مأكول. محمد تعمل ملاحظة ولا؟ معناها ملاحظتي نستغل الموقف خاطر مش ديما راه عندك مستوى طيب برشا، لكن راهو التجويد بقدر ما يلزمنا نعسوا على روحنا نجيب الاحكام الصحيحة، بقدر ما يلزمنا ما نعملوش برشا تكلف. فهمتني؟ مثلا كي نرجعوا اكل ضمة الشفتين برشا هذيك ماذا بيك تحاول، فهمت كيفاش؟ مثلا فماش سجيل، هذه سجيل ما تضمش شفتين، فهمتني؟ معناها انت عندك مستوى ممتاز، لكن ركز تو كي تحضر مع الشيخ محمد كون الاصول هو كيفاش ينطق الحرف.